أهلا بكم. في الفيديو ده Algebra Secondary 3 و examples on multiplication and division rule of a complex number in exponential form. Given two complex numbers z1 و z2 of modulus r1 and r2 and amplitude θ1 and θ2. z1 times z2 equals r1 times r2 times e power θ1 plus θ2 I. الديفيجن نفس الشيء بس بالماينس، z1 over z2 equals r1 over r2 times e power θ1 minus θ2 I. الباور رول لأي complex number في الإكسبوننشال فورم z equals r times e power θ I، ف z power n equals r power n times e power θ n I. Example: if z1 equals 2 times cosine 150 minus I sine 150 و z2 equals 3 times sine 150 plus I cosine 150. هنا given two complex number في trigonometric form. Find the exponential form of each of the following: z1 times z2 و z1 squared و z2 power 4. أول step هحول trigonometric form للexponential form. عشان أحول لازم يكون عندي correct trigonometric form. في z1 عندي الفيرست تيرم كوزاين والسكند تيرم ساين، لكن عندي نيجاتيف ساين ظهرت هنا، معنى كده ان دي مش الكوريكت تريجونومتريك فورم. في z2 الفيرست تيرم ساين والسكند تيرم كوزاين، وده عكس المفروض الفيرست تيرم بيكون كوزاين والسكند تيرم بيكون ساين، فدي مش الكوريكت تريجونومتريك فورم. هبدأ احول للكوريكت تريجونومتريك فورم. في كونديشن مهم عشان احول الكومبلكس نمبر للكوريكت تريجونومتريك فورم، لازم الانجل تكون اكيوت انجل، يعني from 0 to 90. الانجل هنا 150 في z1 و z2، فأول ستيب هحول الانجل 150 لل equivalent acute angle. عشان احول 150 ل equivalent acute angle، 150 is between 90 and 180، يعني في السكند كوادرنت. ده مش معناه ان ال complex number lie in the second quadrant. انا بحول الانجل دي لل equivalent acute angle. في السكند كوادرنت دايما بستخدم 180 minus ثيتا، وفي السكند كوادرنت الساين بيكون بوزيتيف والكوزاين بيكون نيجاتيف، فساين 180 minus ثيتا equals ساين ثيتا، وكوزاين 180 minus ثيتا equals نيجاتيف كوساين ثيتا. الثيتا هنا هعرفها ازاي؟ الانجل 150، ف 180 minus 150 equals 30، فثيتا is 30 degree. ودي اول ستيب هشتغل بيها في z1 و z2، لان الاتنين عندهم انجل 150. z1 عندي 2 times cosine 150 minus I sin 150. اتفقنا ان الايكوفالنت اكيوت انجل 150 is 30، فاقدر اقول انه z1 equals نفس المودولس 2 times cosine. الكوزين 150 دي هتبقى، اتفقنا ان كوزين 180 minus ثيتا is negative cosine ثيتا وثيتا 30، يعني كوزين 150 is negative cosine 30. وساين 150 هتبقى اتفقنا ان ساين 180 minus ثيتا، يعني 180 minus 30 is positive ساين ثيتا اللي هي 30، يعني ساين 150 is ساين 30. وعندي I وكان في نيجاتيف ساين هتنزل، therefore z1 equals 2 times negative cosine 30 minus I ساين 30. كده جبت الايكويفالنت اكيوت انجل لل 150 وبقت 30، ودي بقت z1 الجديده. كده ابدا اجيب الكوريكت تريجونومتريك فورم ل z1. عندي الفيرست تيرم نيجاتيف والسكند تيرم نيجاتيف، therefore z1 lies in the third quadrant. في الثيرد كوادرنت اتفقنا في الكومبلكس نمبر الانجل ثيتا اللي هي 30 دي دايما بين الهوريزونتال واللاين هنجيب الايكويفالنت نيجاتيف انجل ليها اللي هي نيجاتيف 180 minus ثيتا، يعني هدخل نيجاتيف ساين جوه البراكت هتكون ثيتا minus 180. الثيتا هنا 30، ثيتا minus 180 هتبقى 30 minus 180. 30 minus 180 is negative 150. Therefore z1 equals 2 times cosine negative 150 plus I sin negative 150. كده حولت z1 للكوريكت تريجونومتريك فورم. الفيرست تيرم هنا الكوزاين بوزيتيف والسكند تيرم هنا الساين بوزيتيف، هي دي الكوريكت فورم. يعني دلوقتي اقدر احول الاكسبوننشال فورم. المودولس r is 2 والامبليتيود is negative 150. لازم احولها لراديان، divide 150 by 180 و multiply by pi. theta 1 is negative 5 pi over 6. z1 equals r times e power theta I.
r is 2 و theta is negative 5 pi over 6 يعني z1 is 2 times e power negative 5 pi over 6i. نفس الشيء في z2 sin 150 وكوزين 150. ال 150 دي مش accurate angle، واتفقنا ان الفيرست تيرم ساين والسكند تيرم كوزين وده عكس المفروض. هحول بنفس الطريقة. أول ستيب بجيب الإيكويفالنت accurate angle لل 150 جبناها ب Z1 وكانت 30. اتفقنا إن ساين 150 هتبقى positive ساين 30 وكوزين 150 هتبقى negative كوزين 30 وبالتالي Z2 equals 3 times ساين 30 minus I كوزين 30. بالتالي هنا الكومبلكس نمبر مش في الكوريكت trigonometric form لأن الفيرست تيرم ساين والسكند تيرم كوزين. أول ستيب أعرف الكوادرنت. الفيرست تيرم positive والسكند تيرم negative. Therefore the complex number lies in the fourth quadrant. وأنا عندي هنا ساين وهنا كوزين فاحتاج أنجل 90 عشان يحول الساين والكوزين. لما يكون الساين والكوزين معكوسين بيكون الأنجل بين الواي أكسس واللاين. واتفقنا إن الكومبلكس نمبر lies in the fourth quadrant. هناخد الإيكويفالنت نيجاتيف أنجل اللي هو هيبقى نيجاتيف 90 minus ثيتا. هتدخل النيجاتيف ساين جوه البراكت فهتبقى نيجاتيف 90 بلس ثيتا. اتفقنا ان ثيتا is 30 يعني هيبقى الانجل نيجاتيف 90 بلس 30 equals نيجاتيف 60. فZ2 هنا equals R3 times كوزين. الايكويفالنت انجل هتبقى نيجاتيف 60. ال 90 هنا هتحول الساين لكوزين وهتبقى كوزين نيجاتيف 60 بلس I ساين نيجاتيف 60. هنا كده الكومبلكس نمبر اتعدلت. first term كوزين والسكند term ساين و2 terms are positive. كده اقدر احول الاكسبوننشال فورم. احولها للراديال. نيجاتيف 60 divide by 180 يعني نيجاتيف باي اوفر 3. فثيتا 2 is نيجاتيف باي اوفر 3 و R2 is 3. فالاكسبوننشال فورم Z2 equals R times e power theta I يعني Z2 is 3 times e power negative pi over 3i. عرفت Z1 و Z2 في الاكسبوننشال فورم فاقدر اجيب البرودكت. اول حاجه الريكوايرد برودكت Z1 times Z2. اتفقنا البرودكت Z1 times Z2 equals R1 times R2 times e power theta 1 plus theta 2i. R1 is 2 R2 is 3 ف R1 times R2 is 6 و theta 1 is negative 5 pi over 6 و theta 2 is negative pi over 3 يعني هتبقى e power السم هنا theta 1 plus theta 2 is negative 7 pi over 6i. negative 7 pi over 6 الفراكشن 7 over 6 is greater than 1 لأنه 7 is greater than 6. Therefore الانجل negative 7 pi over 6 is greater than negative pi. هي negative angle so add 2 pi to find the equivalent angle. negative 7 over 6 pi plus 2 pi is 5 pi over 6. Finally Z1 times Z2 equals 6 e power 5 pi over 6i. عايزين Z1 squared. الباور رول Z power n equals R power n times e power theta n I. R1 is 2 و theta 1 is negative 5 over 6 pi يعني R1 squared equals 2 squared equals 4 times e power negative 5 over 6 pi times the power 2 يعني هتبقى negative 5 over 3 pi I. الانجل negative 5 over 3 pi is greater than negative pi لأنه 5 is greater than 3 therefore the fraction is greater than 1. الانجل negative so add 2 pi to find the equivalent angle. لو كانت الانجل positive we subtract 2 pi. negative 5 over 3 pi plus 2 pi is pi over 3 فالانجل هتبقى pi over 3i يعني finally Z1 squared equal 4e power pi over 3i. required to find Z2 power 4. Z2 power 4 يعني R power 4 يعني R هنا is 3 power 4 is 81 times E power الانجل theta 2 times ال power 4 يعني E power negative pi over 3 times 4 يعني negative 4 pi over 3. الانجل negative 4 over 3 pi is greater than negative pi لأنه 4 is greater than 3 so add 2 pi to find the equivalent angle. negative 4 over 3 pi plus 2 pi is 2 pi over 3. Z2 power 4 equals 81 اللي هي R power 4 times E power 2 pi over 3i.